عليكم. اليوم غادي نخدمو ليكزامبل ديال لا تيوريم دو نورتون. دونك ليكزامبل ديالنا هو كالتالي. دونك عندنا ان جينيراتور دو كورون 2 امبير، une résistance 8 ohms, un générateur de tension 8 volts, une résistance stage ohm et un résistance RL. Les films par calculer le courant IL. Donc le courant IL مجهول. Donc la théorème de Norton consiste à remplacer un circuit là par un courant IN, un seul courant IN en parallèle avec un résistance RN en parallèle avec la résistance RL fait par calculer le courant IL. Donc la première étape c'est le calcul d'IL RN, la résistance de Norton. C'est les mêmes étapes d'IL la détermination de la résistance de Thevenin. Donc on remplace tout générateur de courant par un circuit lié ouvert, tout générateur de tension par un circuit lié fermé. Donc comme vous voyez dans le schéma, donc maintenant les deux résistances ils sont en série, donc parce qu'ils ont traversé par le même courant. Donc Rn est égal à 24 ohms. Donc on dit la deuxième étape. Donc la deuxième étape c'est le calcul le courant IN. Le courant donc la deuxième étape, donc je نديرو فيها اننا كنغومبلاسيو هاد la partie اللي فيها le فين باغي calculer le courant par un circuit اللي هي fermé. Comme vous voyez dans le schéma, et on calcule le courant qui traverse la circuit اللي هي fermé IN. Donc باش نكالكولي le courant IN غادي نستخدم la loi d'Email في هاد la partie هادي، وهذا هو le sens ديال la loi d'Email، هذا هو le sens ديال la mail. Donc بدينا من هنا، دونك غتعطينا 8 فولت ناقص 8 بلاتي سمحوا لي. دونك 8 فولت زائد 8 مضروبه في لو كورون كي ترافيرس cette برونش. دونك لا تابليكينا لا لوا ديما في هاد لا برونش هادي، دونك عندنا غتكون عندنا هي اي 1 تساوي اي 2 زائد اي ان. دونك لو كورون في هاد لا برونش هو اي 1 موان اي ان، دونك غتعطينا زائد 8 مضروبه في اي 1 موان اي 2 ناقص 16 مضروبة في اي ان، ناقص 16 مضروبة في اي ان. دونك كتعطينا اي ان est égal à 1 ohm. دونك كتعطينا واحد ايكواسيون d'un seul inconnu اللي هو اي ان. دونك غادي نلقاو في الاخر ان اي ان لو كورون دو نورتون كيساوي 1 ohm. دونك كيف لاحظتوا ان في لي تيوريم دو تيفنين شنو استخدمنا لا لوا دي نو، في لي تيوريم دو نورتون كنستخدموا لا لوا دي ماي، سوفون كنستخدموا لا لوا دي ماي. دونك لا ديرنيير ايتاب هي اننا كنغومبلاسيو هاد لا سيركوي كامله par un générateur de courant IN اللي لقيناه كيساوي 1 امبير و une résistance اللي كتساوي 24 ohm اللي كتسمى la résistance de Norton. Donc d'abord le calcul ديال le courant IL est très simple. Donc غنستخدمو le diviseur de courant. Donc كيف شفنا في الفيديو ديال le diviseur de courant ان ال IL شنو غيساوي لا ريزيستانس الاخرى اللي هي 24 مقسوم على لا سوم ديال لي دو ريزيستانس هي RL زائد 24 مضروبة في لو courant d'entrée IN، le courant d'entrée اللي كيديفيزا en 2 courants. دونك هادي هي IL. دونك IN ديجا عندنا دونك 24. دونك كيبقى لنا RL كتبوها لينا في لي دوني ديال لي زيكزارسيس. نتمنى هاد الفيديو كان عجبكم الفيديو كان يعني كنتمنى انكم تشتركوا في لاشين وديروا جيم لاباج فيسبوك ايفيزي، وكذلك تشتركوا في يعني في الجروب ديالنا الكيمياء والفيزياء الجامعة اللي كنشتركوا فيه بعض الافكار وبعض المعلومات على المجال ديالنا. وشكرا.